علاقہ ایں، سرفراز بگٹی کہ انوگیں وزیر اعلیٰ آئی ءِ علاقہ ایں، کہ بلاہیں دو پرسپشن ایں۔ نوں ما زانگ لوٹیں کہ اودا میڈیکل صحت چون ایں، اور مئے اے دیئے مہمانانی آہانی وتی فیلڈ کہ استاں، آہائی چون ایں۔ اے بابت ءَ مجلس کنیں۔ دو مہمان گوں ما ساڑی ایں، مئے اولی مہمان ایں عبدالمطلب کہ دتانانی ڈاکٹر ایں۔ دتان چو سمجھے کہ دتان گونڈیں مسئلہ ایں نا، دتان ءَ کہ تکلیف کہ بی نا، پریشان بی، رندا زانے کہ ایشی چنچو معاملات استاں۔ عبدالمطلب صاحب، وش اتکے مراگش۔ سر، مہربانی، سر، خیریت۔ تئی لک منت کہ تو ہوار بوتے۔ جی سر جان، ڈیرہ بگٹی ءَ مئے دگہ ورنائیں ڈاکٹر محمد ایوب صاحب کہ آ MBBS doctor. ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ، مہربانی۔ خیریت۔ مروچی ما اے زانگ لوٹیں، ما اے دوئینانی فیلڈ ءِ حوالہ لوٹیں ہوں، بلے اے زانگ لوٹیں کہ میڈیکل اور ڈیرہ بگٹی کہ اوڑے معاملات چون ایں، او واجہانی ایک خواہش ایں۔ جی عبدالمطلب، اولی سوال گوں تو کناں کہ BDS، اے گپا دلا نیا، بعض مردم کہ ایڈمیشن نہ بی، آ BDS ءَ کہ اے پریشانی BDS ءَ کہ منی گونڈو دستان را بوتا، من اترے تو من معلوم بوتا ایک بلاہیں فیلڈے۔ تو عام مردم اے چیز نہ سمجھی، آ سمجھی کہ بھئی BDS دتان اے، اے معاملہ چون ایں۔ مقصد ہمیش ایں کہ ڈیرہ بگٹی ءَ اب تو تعلیمی معاملہ چون ایں، او شما ہم ماشاءاللہ دو ڈاکٹر دیما اتکے جوانیں کارے یا دیمروی تو بابت چل۔ سر، ڈیرہ بگٹی ءَ کہ دومی استیں کہ تعلیم ءِ نظام وغیرہ چیز ہما کہ استیں صحیح نہیں ہے ہمودا۔ کہ کمے مطلب سرکاری اسکول بھی دومی سیمی ہما یکوش ہے۔ ہچ نیستیں۔ ڈیرہ بگٹی ءِ عوام استیں یا بگٹی ءِ عوام استیں، ہما کہ استیں تعلیم ءَ کنے یا سندھ ءَ رو ہمودا یا رو پنجاب ءَ۔ ہمودا ایک کر کے یا دومی سیمی ایک کاشے نے۔ ہما دا ایک استیں ایک اویئرنیس پیدا کی بھئی کہ من یک مزنیں فیلڈے رواں، یا تو MBBS کنے یا BDS کنے یا تو انجینئر بھی ہے۔ مطلب ہمے وجہ ءَ رواں تو BDS کہ استیں مئی مردم ہچ سمانے ایشی اویئرنیس ءِ سمانے۔ یعنی مطلب ایشی کہ بچین کنگا ہے، چیشن دی کہ کورسز کنگا ہے، آخری چیشن ما ختم کرتا۔ ختم کرتا۔ جی، جی، کراچی ہے، ما کہ استیں گریجویٹ کراچی ہے۔ کراچی ہے۔ ہمدرد ڈینٹل میڈیکل کالج استیں ہمودا۔ تو بولان نہ وانتا، ہمودا وانتا؟ ہمدرد وانتا ما ہمودا۔ اور دومی کہ استیں ڈینٹل کہ استیں ایک باز مزنیں شعبہ ہے۔ مردم ہچ نہ زانا گوشی یک دنتان ہے، ایشی ہے باز اویئرنیس دے استیں۔ دنیا ہر جگہ استے۔ مئے بلوچستان بھی، بلوچستان ہم ایشی اویئرنیس کم ہے۔ ہاں۔ سندھ ہم دے استے ایشی اویئرنیس، پنجاب دے استے، KPK دے استے۔ اور ما مردم ہمیں گوشو بھائی کم ایک استے ڈینٹل چی اویئرنیس ہے ضروری ہے آگے۔ تو ما یہ پروگرام اتھا یہ ہمیں وجہ آختی ہے داک مرشی ڈینٹل واسطہ کہ مردم اویئرنیس بھی چے کنگی ہے، چے نہ کنگی ہے، اورل ہائیجین بھی ہے یا دومی سیمی ہے، ہمیں وڑا سر۔ باز جوان۔ جی شریف دلان، عبدالمطلب بلان جوانیں ہزمتے کہ ڈیرہ بگٹی مردم پدا بروت کراچی ءَ بوانی، پدا BDS ءِ یک کورسے آئی ءَ برسی و پدا کار کنگ ءَ تو یک جوانیں ہزمتے تو ما عبدالمطلب ءَ گیشیں جست کنیں۔ محمد ایوب ہم ساڑی انت۔ مجلس، تئی تعلق ہم ڈیرہ بگٹی ءَ، دو شما MBBS ڈاکٹر ءَ۔ مجموعی طور ءَ تئی MBBS ءِ انٹری چون بوتا، ایز اے اسٹوڈنٹ تو اے بابت ءَ سرپد بہ جی۔ جی، اسٹارٹ ما کنیں تعلیمی ادارہ چو بلوچستان ءَ ترا خبر ہے، آل اوور بلوچستان کستیں بیکورڈ ہیں۔ اگر پورے پاکستان ءِ حساب چکا گندے یا پورے ورلڈ ءِ حساب چکا گندے، لیکن اگر تھا گندے آہانی ذہنیت ءَ تو پورے پاکستان لفا فرسٹ اور سیکنڈ پوزیشن لفا دے بلوچی پیدگا انت، ٹھیک ہے۔ بلوچ ڈسٹرکٹ آں جس طرح کہ ڈیرہ بگٹی کستیں ہما ٹف کمپٹیشن آ دے انٹری ٹیسٹ لفا دے آل اوور بلوچستان۔ اچھا، مقابلہ است ہیں، ٹائٹ۔ جی، جی، ہاں، جی۔ ٹائٹ است ہیں، مطلب پروویژنل سیٹ استا ہما لفا ہر سال ہم ڈیرہ بگٹی یقین ہے کہ پیدیں۔ لیکن مئے بدقسمتی ہمشی کہ مئے ودی علاقہ لفا کستیں خاص سہولت نیست ہیں۔ سہولت نیست ہیں۔ بالکل، ہمشی وجہ ہے ما رہوں ملتان ءَ رہوں، دری پنجاب ءَ، سندھ ءَ رہوں، یا کہ دومی ہندے ءَ رہوں، سمجھے؟ ودی صوبہ اشتو دسو، ودی مطلب کہ ڈسٹرکٹ اشتو دومی ہندے ءَ رہوں۔ اے مئے محرومیت ہیں، لیکن ما ہمیں باوجود شما پدا بھی کوشش کریں کہ واجہ عبدالمطلب BDS اتکا تو MBBS کتا۔ اے شما کامیابی ہے سر، بلائیں کامیابی ہے سر۔ جی بالکل، کہ استیں باز محنت کنی، ایشی واسطے یا کمپٹیشن ہم باز زور دیگی بھی ہیں، ایشی ہم اسٹڈی کنی بھی، خاص تھی اسٹڈی لفا فوکس بھی، کانسیپٹ لفا بھی۔ گتھی کہ استیں ہم ہم سچائیں محنت لگن بیت، اللہ اشی کہ استیں ناکام اصل دن نہ کنت نا۔ یا دے تئی ضرور تھا پجائے رہے۔ گڈ ہمیں استیں ہر ایک اسٹوڈنٹ محنت کنے، گڈ ہما تھئی کہ استیں ترتیب ہیں، پلاننگ ہیں، تھا طریقہ، اسٹڈی وانگ طریقہ ہیں، ہما ایک تاں دے تئی طرح برے ہیں۔ باقی انگا تو اگر تو سوچے تو ما کہ استیں کسے کم وغیرہ نہ ہوں۔ بلوچستان مردم ہمیں استیں کہ مار سہولیت وغیرہ نہ ملو خانا، اگر تگندے ہمے اسکولے بی یا ہمے رندا کہ استیں مارا کیڈٹ کالج وغیرہ چی سہولت بی ہما کاشن ہے۔ باز جوان۔ جی شرفدار اشکنوکاں، مجلس پورا ہیں میڈیکل اور ڈیرہ بگٹی والا کہ دو ڈیرہ بگٹی چہ سیادی داروکیں دو ڈاکٹر گوں ساجی ہیں، ڈاکٹر عبدالمطلب، ڈاکٹر محمد ایوب۔ ڈاکٹر عبدالمطلب صاحب، بی ڈی ایس۔ ما ساری گوشت کہ بی ڈی ایس صاحب عام مردم ایشی ءَ چو اہم اہمیت نہ داں۔ حالانکہ دتان ءَ کہ تکلیف بی، نوں ترا معلوم ہے کہ دتان بلاہیں شعبہ ہے۔ آئی ءِ توکا بازیں معاملات ہستاں۔ دتان کشگ بی، دتان ریپلانٹ، روٹ والا، روٹ کنال بی اگیں، روٹ کنال فلنگ بی اگیں۔ یہ بلاہیں دنیا ہے۔ بالکل سر۔ او نی مردم احساس نہ بی۔ تو یہ حوالہ ڈینٹسٹری حوالہ تو میں مردم سرپدی بدے جی ہو جائے۔ ڈینٹل کہ ہستے اویئرنیس ضروری ہے مئے واسطہ۔ ہر ایک دف مردم ہستے کل ہما صاف ستھرا ہے، آپ صلی اللہ علیہ وسلم سنت بھی ہستے۔ اور دومی ڈینٹل ہے کہ اویئرنیس ادا بیت، ہمیں جوان شے، ما مردم مرد گوشاں، دومی سیمیا بھئی کہ کم میں دتانا درد بھی، کم میں یا کم میں مسئلہ مسائل بھی، وتی ڈینٹل کوئی بھی ہاسپٹل یا برا ہماندا ڈاکٹر یا کہ دومی سیمیا کمیونیکیٹ کن، بھئی منا یہ مسئلہ ہے، یہ مسئلہ نہیں، آئی کمیں مسئلہ نہیں کہ تو گوشے کہ یار بس دنتانا درد ہے، من یک گوری گتا تو من درا بیاں یا ایشے مسئلہ بھی، ہما یہ ودیکیں باز مسئلہ بھی ہیں۔ مزائیں مسئلہ ایک oral hygiene. Oral hygiene? Oral hygiene مطلب دفعہ صفائی۔ کہ کسے مردم ہستے ہما پیسٹ، ٹوتھ پیسٹ نہ کننت یا مسواک نہ کننت، ہمائی وجہ کہ ہستے مئے دفعہ اندر بیکٹیریا کہ ہستے انوالو بیگے۔ ہما یہ رندا کہ ہستے ڈی کے مطلب کنتی، ما دتالا گوشنی کرما جتا۔ کرما جتا۔ دتانا گوشنت۔ ہمیں مسئلہ بھی ہے، بعض مسئلہ ہے۔ اور دومی کہ ہستے ڈینٹل، اگر تئی اورل ہائیجین صحیح نہیں، ہمائی ایک ہستے ایک بیماری ہستے، الزائمر ڈیزیز۔ الزائمر ڈیزیز ہمائی ایک ہے، ہمائی ایک ہستے مردم دماغ ہے، ہستے یاداشت کم بھی۔ ہاں۔ اور ایشی مطلب ڈینٹل ہے کہ ہمشہ کہ اورل ہائیجین صحیح بھی، اور دومی برشنگ ٹیکنیک وغیرہ چیزیں صحیح کن، اور مطلب باز بازی۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک بزرگاں، دتان والا اہمیں نقطہ ڈاکٹر دیم آرگیں عبدالمطلب صاحب، ما عبدالمطلب بگٹی ءَ گیشیں جست کنیں، محمد ایوب بگٹی ہم گوما ساڑی انت کہ آئی ءِ تعلق چا ہمیشہ تو انو ایم بی بی ایس کنگا ہے، تو خواہش چی ہیں؟ پرچہ شعبہ باز ہیں، ای این ٹی بھی بھی، یا ڈینٹسٹ بھی، یا ہارٹ اسپیشلسٹ بھی، چمانی ڈاکٹر بھی، تو اس تئی وتی واہگ چی کہ تو کجام حوالہ، کجام فیلڈ ءَ روگ لوٹے؟ اسپیشلائزیشن جی۔ ہے۔ جی۔ جی بالکل، میں سرجری لفا، جنرل سرجری جنرل سرجری۔ ہمائی لفا شوق ہیں، لیکن ہمائی باوجود ما ہاؤس جاب کنگانا، نی اے ٹائما تو نو ہاؤس جاب کنگا؟ سہولیت استانت، جیسے کہ علاقہ نی پیریفری حساب چکا بیڈز ہیں اور ایک استیں ایمرجنسی استیں، میں میڈیسن ہے، ہمائی رندا آرتھوپیڈک ہیں۔ آرتھوپیڈک۔ ہاں جی، آرتھوپیڈک ہیں نا، ہڈی ہاں، ہڈی اور ہاں، ایکسیڈنٹ وغیرہ بھی، روڈ ٹریفک ایکسیڈنٹ وغیرہ بھی ہیں، یا کوئی ٹراما یا حادثات کوئی بھی ہے نا، آہی لفا اید ضروری ہیں۔ بیسک ہر شی میں سہولت استاں، پیریفری لفا ہمارا مانی آل راؤنڈر بھی ہے نا۔ ہمیں بلے یک شعبے ءَ مطلب اسپیشلائز بوگی ہیں، چونکہ ڈینٹسٹ ہیں، ترا تئی ارادہ چی، کجام فیلڈ ءَ رول؟ جی، میں جنرل سرجری لفا۔ جنرل سرجری کا بجاؤ۔ جنرل سرجری لفا، ایبڈامن پھیرے ہیں پورا ہیں، شی لفا۔ ایبڈامن تگندہ اگر اپینڈیسائٹس بھی ہیں اور ہمائی باوجود تھی ایس I T وغیرہ چی بھی ہیں اور کستے ہیں پینکریٹائٹس بھی ہیں۔ اشی لفا تھی ایک کل عضوہ کے استان پیٹ ہے، انٹسٹائن انت ہے، اسٹومک نے، پینکریاز نے، لیور نے، اشی ہر چی انوالومنٹ استان۔ ایک استے ہیں باز براڈ ہے نا جنرل، مطلب ہمائی لفا میں شوق ہے کہ ما مطلب کھنا۔ باز جوان۔ سرجری ہے۔ جی شرفدار اشکنوکاں، دو چا ڈیرہ بگٹی ءَ تعلق ہیں ڈاکٹر گوما ساڑی ہیں، ڈاکٹر عبدالمطلب محمد ایوب، ڈاکٹر عبدالمطلب بی ڈی ایس ہیں، دنتانانی اسپیشلائز کنگ ہیں۔ محمد ایوب بگٹی آئی ءَ ایم بی بی ایس کتا، آہاں ہارٹ، سوری، ہڈانی حوالہ کہ ہارٹ حوالہ ءَ نیمگا آہگ لوٹگا ہیں۔ تو ایک جوانیں قدم ہے کہ آ اے نیمگا آہگ لوٹی، کار کنگ لوٹی۔ تو مجموعی طور ءَ ما لوٹیں کہ بلوچستان ءِ ہر ہند ءُ دمگ بھی آ دیما بروتیں۔ بلے پروڈیوسر امیر احمد کاکڑ ہم جست ہیں کہ ڈیرہ بگٹی مجموعی طور ءَ ایجوکیشن ءِ حوالہ شما دوئیں ہمت کتا میڈیکل سیٹ دے گپتا اور شما سرا دوئیں ذمہ داری ہم جوڑ بھی کہ شما ڈیرہ بگٹی ءِ لس مردم ءِ واسطہ راہ ءُ در چون پچ کنے، آہانی واسطہ موٹیویشن ءِ چون سبب بے کہ شما و دوئیں ڈاکٹر بوتے، بلے ہا دگہ ورنا ڈاکٹر بوگ لوٹاں یا ایجوکیشن دیما آہگ لوٹاں، تو آہانی واسطہ شما ہم کار کنگ ءِ ذمہ داری است انت۔ جی۔ مئے ذمہ داری ہمیش کہ ما بچک نوکیں پیغا ہما صرف موٹیویٹ کنوں بھائی، اے طریقہ پڑھائی کنگی ہیں، اے طریقہ کنگی ہیں، ایک کس ایشی ٹائم ترا دیگی ہیں۔ دگہ کام دومی استیں کار مار ہما تو بل صرف یک شے زور ہے زندگی ہے تو ہما یہ اپنے ختم کن۔ پڑھائی سٹارٹ کو تو پڑھائی کن، بزنس سٹارٹ کو بزنس کن، دومی شے یہ اپنے بلے یک چیزے کنگی۔ یک چیزے کنگی۔ پڑھائی کو تو ہما یہ پڑھائی ہے صرف در دنیا دومی ترک بھی کہ بھائی منا یہ شے حاصل کنگی ہے۔ اور بدقسمتی ہم ہمشے کہ ڈیرہ بگٹی ہم ہمدا اسکول نظام نے، اسکول اگر نظام استے تو ٹیچر نے ہمدا، ٹیچر اگر استے تو بکس وغیرہ چیز نہیں انت۔ مطلب باز سک مشکلات ہم ودی، مطلب اپنے آپ کے تحت ہم گوشن کہ ودی وتی زور ہے کہ اسے ہر چے کنے تو کن، دیگر چی نیست۔ ما بچکا نوکیں ہمشان ہمیں گوشوں بھائی کہ وتی تعلیم وت کنے، نئے اندا سرکار ہے، نئے اندا دیگر ٹیچر ہے، سہولت ہے۔ سہولت ہچ نیست۔ ہما وتی وتی زور ہرچی ہستے تو وتی کن۔ باز بقایا مئے ڈاکٹرانی ہما ہرچی کہ ہستے ہیلپ ضرورت ہے، ہما پیشا شتگاں کہ انٹری ٹیسٹ تانگا مشکلات پیدگاں، تانگانے انت، ما ہما بچکانی واسطہ حاضر ہوں۔ کوئی بیان مشکلات بھی دومی سیمی، ما آنی کہ مثلاً برات سمجھاں یا سنگت سمجھاں، تو ما ہمانی واسطہ پہ ہمیشہ کہ ہستے اویلیبل ہوں۔ باز وت۔ ما دے لازم شما کامیابی جوائیں چیزی کہ شما MBBS کنگا ہے، ڈاکٹر عبدالمطلب BDS کنگا ہے۔ بلے ما لوٹیں ڈیرہ بگٹی ہر ورنا ایجوکیشن دیما بی۔ آہانی واسطہ تئی وتی تجربہ کہ تو MBBS set گپتا بولان میڈیکل وانگا ہے اور فورتھ ایئر وانگا ہے یا ہاؤس جاب، ہاؤس جاب کنگا ہے۔ سول ہم۔ تو یک اسٹیج سر بوتے۔ تو اے دیگہ ڈیرہ بگٹی ورنا چے کنا لوٹی؟ جی۔ جی بالکل، ما وہد ہما اسٹیج ہم گستو وت کہیں، نتیں پجتگیں، مطلب باز غربت ہیں، اگر تھا ایک اسکول پڑھ گئے، ہمایا بالکل زمین دیوار چکا نشتی ہے۔ بڑو چھت چخترا چے حالت ہے، مطلب اگر ہورے وغیرہ پھیریں برساتے ہیں، دے ہمانی کستیں اے آفت جالا پھیریں، خبر نہ ایک چھت کھوی یا بچی، لیکن اختریں غربت باوجود کہ استیں، کس ہمت نہ ہارینی، ظاہر ہے مشکلات ظاہر ہے ہر زندگی لفا ہر ایک ہم کھایا، خاص کر زیادہ تر تھا اگر ڈیرہ بگٹی بھی ہے، بلوچستان بھی ہے، گتھا کستیں یک ودی محنت ہمت ضرورت کھوی سا ہے، ہندے تی پجا ہر ایک آزمائش تی بعد بھی انت۔ ودی اسٹڈیز کا فوکس ہے، ہم اسٹوڈنٹ کار ہیں، صرف اسٹڈیز کا فوکس کرنا سمجھے نا۔ تو پالیٹکس ہیں یا چیئے ہماشی ابلی دا بیسک کدی شروع کھاں سٹارٹنگ ہے کہ تو دا توڑ تک اینڈ تک سمجھے۔ اور مئے خاص کرے ہمیں پیغام آتے ہیں کہ ما یکے مرشی اے علاقہ ء درکتو ہمیں اندہ اے اسٹیج آتی پجیں، ما بہتر کھنو دی کستیں اسٹوڈنٹانی واسطے یا ودی ڈاکٹرانی واسطے یا ودی ہر چیز چاہے انٹری ٹیسٹ اسٹوڈنٹ بھی ہو کھن، آنی واسطے یا بہتر کھنو، یک موٹیویشن بھی پدا، یک بہتر سہولت آنی واسطے یا کھنو، ظاہر ہے اگر ما رہو ما ودی واپس علاقہ ہم رہو، ما چی سہولت آہاں پرووائیڈ کھنو، تھا حساب چکا آہاں کستیں پیش فیدا ہوں۔ یعنی کہ آ مار گنداں موٹیویٹ بھی اند، آ مار بیاں گنداں اور مارا صلاح گراں، ظاہر ہے ما آہاں موٹیویٹ کھنے واسطے ہمیشہ ظاہر ہے تیار بھی۔ بس جان۔ جی شرف دان اشنوک ءُ چاروکاں مجلس دیما روان انت۔ او مجلس، میر احمد کاکڑ کہ مئے ڈائریکٹر ہیں، آئی ہمارے ہدایت ءَ اے پروگرام بوگ ہیں۔ تو ما زانگ لوٹیں کہ بھی ڈیرہ بگٹی ءَ دو ڈاکٹر گوما ساڑی انت، محمد عبدالمطلب، محمد ایوب، عبدالمطلب BDS ءِ دفتریں ڈاکٹر ہیں، محمد ایوب MBBS ءُ ہاؤس جاب کنگا ہیں۔ تو ڈیرہ بگٹی آتکاں، اے چچو تکلیف ءَ، چچو حالاتاں گوستگاں دیما آتکاں۔ اور ڈیرہ بگٹی ءِ تعلیمی معاملہ چون، ما آئی ءَ ہم کمو رہبند حساب ءَ بحث ءُ تران کنیں، پدا میڈیکل ءَ ہم بحث تران کنیں۔ تو اے یک جوانیں چیزے۔ عبدالمطلب تو BDS کنگا ئے۔ جی، تو جی۔ وتی سفر ءِ بابت ءَ اگر تئی فیملی توکا دگہ ہم ڈاکٹر وانندہ ہست یا تئی وتی جہد بوتا یا اودا تئی سنگت تو عزیزیت را انسپائر کتا کہ مرچی تو ہم BDS کنگا ئے، تو وتی کمو اے بجست بابت من ذرا شروعات بگوتم لوہنو کنن۔ جی۔ بالکل۔ سر، منی انسپائریشن کستے ہما منی والد صاحب ہیں۔ والد صاحب کستے وت آئی ملازم بوتے سرکاری؟ آئی وانتا ہچ نہ۔ صرف آئی یک ہمیں شوق ہے کہ منی بچک کے یا دومی سیمی بس ہما صرف وانی۔ کہ من کہ ہمیں تعلیم ہے کہ سیمی چم نے، تو منی بچک کے بھی، جنک کے بھی ہمانی واسطہ ضروری ہے ایشے۔ بھئی آئی گوشے کہ ایشے ترا کنگی ہے۔ کہ دومی ہر شے ہے۔ ہماری جذبات ترا کم جذبات جذبات ہے ہو۔ کہ ہر شے تئی ضرورت ہے، من دردے ورگاں، ویلے ورگاں یا مطلب اے ڈسٹرکٹ ڈیرہ بگٹی کستے بیک ورڈ ایریا ہے۔ تو وت زانگ ہے، اودا کوئی اویئرنیس وغیرہ چیز ہچ نیست ہے۔ بس شوا کستے گوشتی یک وانگ اسٹارٹ کرتا، بس اشی توڑ تک برے۔ کہ منی بانگ کہ نام تا وتی روشن کنے، وتی قوم ءَ روشن کنے، وتی صوبہ آغا۔ مطلب یک شے، اے شے ترا وانگی ہے۔ ہمیشی لفا بعض مشکلات اختگاں، اسکول ءِ مشکلات اختگاں، ادا ما کوئٹہ ءَ ٹیوشن وانتگاں، ادا ہاسٹل لائف گزارتے، مطلب کہ ہمائی ادا وہاں پر یونیورسٹی لائف ہے، یونیورسٹی لائف تو باز ٹف ہے، مطلب آئی وانگ بی ڈی ایس ءِ مردم گوشاں کہ بی ڈی ایس ءِ کستے وانگ ایزی ہے، بنسبت ایم بی بی ایس ءِ بی ڈی ایس کستے مشکل ہے۔ یہ ہمیں وڑا مشکل ہے کہ بی ڈی ایس ءِ کستے سبجیکٹ کستے ڈفرنٹ ڈفرنٹ ہیں، ہر سال ہے۔ آئی الگ الگ ہیں سبجیکٹ کا، یا ایم بی بی ایس ءَ تو زور ہے، ہمائی کستے فرسٹ ایئر یا سیکنڈ ایئر یا تھرڈ ایئر تک سبجیکٹ سیم سیم روا۔ بی ڈی ایس ءَ باز مشکل ہے، گڑا ہمائی لفا پیپرانی روچ کیا یا دومی سیمی اے اسٹیج تک باز مشکلات ہے، مگر ہمشی کہ ہمت کمزور نہ کنی، بس روگی ہے، روگی ہے، بس یک شے یک۔ باز جوان۔ لازم عبدالمطلب بھائی مزن جہدے کو چہ ڈیرہ بگٹیا، مطلب آئی فیملی توکا دگہ ڈاکٹر و انجینئر و دگہ شعبہ مردم نہ، بلے آئی پتے یک خواہشے بوتگ کہ منی چک دیما بیئے، تعلیمی حوالہ وترا منارینی، پدا عبدالمطلب ڈاکٹر یک مزن جہدے کتا۔ ڈاکٹر محمد ایوب، مئے انجینئر شاہوانی صاحب ہم جستی ہیں کہ تو وتی سفر بابتا چے گوشے کہ تو چہ ڈیرہ بگٹی ءَ ہم چو زانگ بی کہ تو چہ رائل فیملی ءَ نہ ئے، نہ نواب فیملی ءَ، تو ہم ایم بی بی ایس ءِ اسٹوڈنٹ ئے، ہاؤس جاب کرے، تو وتی سفر ءِ بابت ءَ چیزے بگوش۔ جی بالکل، اسٹارٹنگ ءَ مین انسپائریشن منی والد صاحب ہے نا، اور منی چاچا دستے ہیں، آہاں بیسک فیسلٹی وغیرہ نہ ملتا، میٹرک اور سیکنڈ ایئر تھی، مطلب آہاں کتا وتی تعلیم۔ آئی باوجود آہاں ہمیشہ نوٹ کتا کہ سیمی چم کہ ہستے ہیں، ہما علم ہے، تعلیم ہے۔ ہر کوشش ممکن ہے، آہاں چاہے مستریں اثر کے بوتا؟ تئی ناکو بوتا، پت بوتا؟ پت بھی سر۔ پت بوتا۔ آ وت ایجوکیٹڈ بوتا؟ جی بالکل، آیاں میٹرک تھی کتا، مزید آیاں سہولیت وغیرہ نیستان، کستیں پیسے۔ بلے یہ جذبہ ہی بوتا کہ جی بالکل، من خدا ہما چی، مئی کستیں چکی لفایاں کس کھاں۔ ظاہر آئی ہر ممکن کوشش کتا، پیسہ وارگ واسطے یا چاہے کھیتی باڑی کھنے یا دومی کاروبارے کھنے، پجانے واسطے اسٹارٹنگ مطلب آئی ہمیں کتا۔ گڑ کستیں آئی پرورش ہمیں طریقہ چکا کوا، تعلیم علاوہ ایٹا اوٹا غلط ہیں سنگت یا غلط ہیں طبقہ انسانوں کسا ملگا وغیرہ منا نشتی سمجھے۔ اگر بھلا ہیں پازیٹیو شے ہستے ہما منا ڈسار دی۔ آئی باوجود اگر ما اسٹارٹ کوا ہمارا علاقہ ہے، علاقہ طرف